سلام و دروت سنگتاں، وش بات ئے، سلامت بات ئے، زندگ بات ئے۔ اچھا، مرچی منی دیما A4 سائز یک پیجے، ایشی ءِ تہا من لہتیں شاعری چہ تہ یکجا کتا۔ گوستگیں ٹیوٹوریل ءِ تہا ما اے چارتگا کہ اگاں تئی کرا نبشتانکاں و آہانا ترا ٹائٹل دیگی ایں، ہیڈنگ دیگی ایں، تو اشانی لڑ جوڑ کنگ لوٹ ئے، گڑا طریقہ چون انت؟ مرچی ما اے چاراں کہ اگاں شعری کتابے ترا ٹہینگی ایں، تو آئی ءَ را چطور ٹہین ئے؟ مطلب، شعری کتابے لڑ چون جوڑ کنگ بیت ایں؟ ایشی ءَ چہ پیش، چوش کہ اے پیج ءَ اگاں ما بچاراں، اے پیج ءِ سائز، کنٹرول ءِ بٹن ءَ دار ئے، ماؤس ءِ درمیان ءِ ویل ءَ کہ چکرین ئے، گڑا تئی پیج زوم ان، زوم آؤٹ بیت ایں۔ او اے حساب ءَ تو یکے ءَ چہ گیشتر پیج وغیرہ دیست کت کن ئے۔ ادا ویو ءِ توکا آپشن است ایں کہ تئی کرا پیج چطور ایں۔ ادا دو سے آپشن ایں۔ اگاں ون پیج کلک کن، گڑا تو ایشرا ستر زوم بکن، یکیں پیج کیت ایں۔ اے پیج اے حساب ءَ کایاں۔ بلے اگاں تو اے ملٹی پیجز ءَ کلک بکن ئے، یکیں ٹیم ءَ بازیں پیج اسکرین ءِ سرا چارت کت کن ئے۔ مطلب تئی کتاب ءِ ہرچی کہ پیج ایں تو اے درستانا زوم ان، زوم آؤٹ، زوم ان، زوم آؤٹ بیت ایں کنٹرول ماؤس ءِ درمیان ءِ ویل ءِ سرا۔ اچھا، نوں اے کتاب ءَ ما ایشرا ملٹی پیج ءِ سرا کناں تاکہ ما ایشی باز پیج دیست بکناں۔ او ایشی سیٹنگ ءَ پیسر اے نارمل فونٹ ءِ توکا ایں، فونٹ ءَ ما چاراں، فونٹ 16 ایں۔ او ما ایشرا بلوچی نستعلیق ءِ تہا کتا، اے رائٹ ءَ چہ سیٹ آں، او اے ہم رائٹ انڈنٹ آں، مطلب یک حسابے ما ایشی MS ورڈ ءِ حساب ءَ ٹہینتا ایشرا۔ بلے کتابی رنگ ءَ نہ ایں، ایشی شعر انچو پہ دیم انت تننگا، مارا ایشی شعر بنائینگی ایں، شعر دو حصہ کنگی ایں، دستونک الگ، نظم یا لچہ ایشی الگ کنگی ایں۔ درستاں چہ پیش ما ایشرا یک کتابی سائزی ءَ کچا کاراں۔ کتابی سائز چون بیت ایں کہ ما کائیں وتی پیج ءِ سرا لے آؤٹ ءِ تہا ادا ما کلک کنیں۔ او ادا مئے کرا آپشن کیت ایں پیپر ءِ۔ انو پیپر سلیکٹ ایں A4۔ تو مارا A4 زورگی نہ ایں، مارا یک کم کستریں سائز زورگی ایں۔ نارملی کتابانی سائز 4 7 بنت ایں۔ نو اگر 4 7 ایں، مطلب ایش ایں کہ 4 آئی مٹیریل سائز ایں او 5 ٹوٹل آئی سائز ایں۔ ایشانی سرا ڈیٹیل ما دیمترا گپ کناں کہ مارا کتاب ءِ سائز چون ٹہینگی ایں۔ فی الحال ما ایشرا کمتر کنگ ءِ واستہ سائز ایشی کمو کستر کنیں۔ ما 8 ما ایشرا 5 بائی 8 کناں۔ تو ادا کہ ما چاراں، 5 و 8 ءِ حساب ءَ مئے کرا اے سائز پیداک ایں کہ جہلا پیش دارگا انت۔ نوں 5 و 8 ءِ اگاں ما سائز ءَ بزوراں، اے بائی ڈیفالٹ ایشی کشا است مارجن۔ مارجن چے کنگا ایں کہ اگاں ما ایشی اوکے بکناں بچاراں اے، تو یک چیزے ما ادا دیست کت کنیں کہ مئے اے کتاب ءِ سائز 1 انچ، 2، اے اوور آل تک ادا ٹوٹل ہرچی کہ ما زرتگا، اے 5 ایں۔ اے درمیان ءَ کہ سائز پیداک ایں، 1، 2، 3، اے 4 و اے 5۔ تو مطلب ایشی 1 1 انچ مارجن داتا، ادا چہ ہم مارجن داتگی و ادا چہ۔ اگاں شمئے کرا اے شو نہ بنت ایں، گڑا ویو ءِ توکا روئے، ادا رولر ءِ آپشن است ایں۔ تو رولر ءَ جن اے کاہاں۔ تو مارا اے مارجن کستر کنگی آں، پرچا کہ 1 1 انچی مزن بیتن تو شعر ءَ وتی بچارے، تئی شعر اے نیمگ ءَ چہ 1 انچی یلہ آں و اے نیمگ ءَ کمے گیشتر ایں۔ تو مارا اے درمیان ءَ آرگی آں۔ ایشی واسطہ ما رویں لے آؤٹ ءَ، ادا کائیں۔ او مارجن ءِ توکا ما ایشانا 0.5، مطلب نیم انچ مارجن یلہ دیاں۔ ٹاپ ءَ اگاں ما ایر بکناں 1، تو مثال ما درستاں 0.5 کنیں۔ 0.5 مطلب نیم انچ، 0.5 یا کہ 0.5 معنی یک ایں، 0.5۔ نوں ادا چہ ما اے چیزے نوٹ کت کناں کہ ایشانی سائیڈ ءَ چہ ادا چہ کمتر یلہ ایں۔ اگاں 1 بہ بیت ایں تو 1 ءِ گوما اندازہ بجن کہ چنکس یل دگہ، 1 ءِ حساب ایں، او 0.5 کہ ما کنن اے حساب یل کنگا انت۔ تو ایشی ما اوکے کنیں۔ نوں ما ادا بچاراں مئے پیج کہ لمب ایں، ادا تنا نیم انچی یلہ ایں۔ نوں اے کتاب چون سیٹ بیتیں، ایشی ءَ یک پہ یک ما ایشاں سیٹ کنیں۔ مثال ءِ ہبرا اے مئے ٹائٹل ایں، ایشرا ما کنٹرول ای کنیں، اے ادا کیت۔ باقی ادا انٹر، ایشرا ما کمی مستر کنیں، کنٹرول بی فار بولڈ، او ایشی ما سائز مزن کنیں، کنٹرول بریکٹ سرا۔ اے شارٹ کٹانی ما ذکر باز رند کتا۔ نوں اگہ شما پیسری ویڈیو چارتگ انت، شمارا معلوم بی کہ اے شارٹ کٹ چطور ایں او کجام حساب ما ایشانا مستر کستر کت کنیں۔ تو اے بہر مثال ءِ ہبرا لچانی انت، تو یک تاکے سرا پیسرا ما دیگ لوٹاں کہ لچہ و پدا لچہاں بندات کنیں۔ شما ہما حسابا کہ ٹہینگ لوٹ ئے کتاب ءَ را ہما حساب بٹہین ئے، بلے فی الحال ما ہمے رنگ ءَ چی کنن ئے۔ نوں مثال ءِ ہبرا تو ادا ئے و تو اے پیج ءَ خالی لوٹ ئے، گڑا ایشی ءِ طریقہ ایش انت کہ تو بالکل اے لبز ءِ آخری ءَ کائے، ہوم ءِ بٹن ءَ جن ئے، مطلب تئی کرسر اگاں ادا ایں، اگاں تو ہوم ءِ بٹن ءَ بجن ئے، ادا کیت ایں۔ برے برے بوت کت کن کہ بچاں زانگ نہیں، پمیشکا ما ہوم ءِ بٹن ءَ کنفرم کنگ ءِ واسطہ جناں کہ آخر ءَ بہ بیت ایں۔ ادا ما پیج بریک کناں۔ پیج بریک بیسیکلی ایش ایں۔ ادا تو کائے پیج بریک یا ایشی ءِ اے طریقہ ما بچارن کہ اے اتک ادا، تو مطلب یک پیج مئے کرا خالی بیتیں، اے پیج مئے کرا خالی بوگ ءَ ایں۔ اگاں ما ایشرا واپس بکناں، کنٹرول زیڈ، ایشی طریقہ ایش ایں کہ ما کنٹرول انٹر کناں۔ تو ہوم جت، ادا اتک کنٹرول انٹر، تو تئی کرا یک پیجے بیتیں خالی۔ تو اے پیج کہ مئے کرا خالی ایں، ایشرا ما انٹر کنیں، درمیان ءَ کائیں کنٹرول ای، ادا کائیں و ادا ما لکھیں بلوچی ءَ رویں، ایشرا لکھیں لچہ۔ ایشرا ما فی الحال اسٹائل نہ دیں کہ ما ایشی دیمترا اسٹائل دیں۔ مثال ءِ ہبرا اولی مئے کرا لچہ ایش ایں۔ نوں فونٹ ایشی سلیکٹ ایں 16۔ اگر ترا فونٹ کسان کنگی انت تو ادا بگر دانکہ آخری درستانی فونٹاں یک پوائنٹے کستر کت کنے۔ مثال ءِ ہبرا من ایشاں ادا سلیکٹ کناں، کلک ءَ ادا بجن، بلے ادا ایر ایں، ادا چہ بالکل بیا لاسٹ ءَ شفٹ ءَ بدار، ادا کلک کن، تو ایشی تیوگیں سلیکٹ کتگاں اوورآل، ہرچ کہ موادے ہستیں ٹوٹل سلیکٹ آں۔ ادا ما کائیں او وتی سائز ءَ ادا انٹر کنیں، اے مئے بیتیں مثال ءِ ہبرا ما 14 کنگی لوٹیں اے حساب ءَ۔ تو 14 سائز مئے کرا اے تیوگیں شعرانی سائز ایں۔ تو شعران فی الحال دگہ ما ہچ نہ کنیں، ایشانا ما پیجانی سرا بہر کنیں۔ مثال ءِ ہبرا سپر آجوئی ءِ چاریں مئے اولی شعر ایں۔ ادا ما کائیں ودار، ہوم ءِ بٹن ءَ بجاں، کنٹرول انٹر، اے نوکیں لائن ءَ کیت ایں، تو مطلب ایش ایں کہ ادا بندات ایں۔ او ساربان، ادا ما کایاں، اے مئے کرا نوکیں شعرے، اے روان، یا کہ منارا مرگے توار پر کنت۔ اے ناما ما چد در کنیں، پرچہ کہ تیوگیں شعر ہمیشی اگاں ما دیمترا کائیں۔ اے بار بار پیداک کہ منی کرا سیٹنگی مسئلہ ایں، زانے چون۔ اچھا، ما دیمترا ہمے رنگ ءَ شعراں سیٹ کنیں۔ اچھا، اے شعراناں ما تیوگا یک یک پیج ءِ سرا آورتا۔ نوں ایش ایں کہ درساں چہ پیسر اے مئے کرا لچہاں۔ لچہانی یکے تو دستونکے رنگ ءَ باز لچہ چے کنگ بیتیں، ٹہینگ بیتیں۔ و آ کہ آزات لچہ آیان انت و چوشیں خاصیں فارمیٹے نیست، ایشانی اسٹائل بنائینگ بھی ضرورت نہیں۔ سمپل تو ایشانا تو زانے کہ پیج ءِ درمیان آرگی آں۔ بس وتی ماؤس ءِ کلک ءَ ادا بدار، ہوم ءِ بٹن ءَ بجن تاکہ پکا بہ بی کہ اے لاسٹ ایں۔ او تو کائے ہما جاگہ کہ کلک جنگی نہیں میانا، بس جہلا آئیگی، ادا اے لچہ لاسٹ بوگا۔ شفٹ ءِ بٹن ءَ دارے، ادا لاسٹ ءَ کلک جنے، درا بس سلیکٹ۔ نوں اے کہ درمیان آرگی ما تہنا ادا ٹیب جناں۔ اے رنگ ءَ تو ٹیب ءَ جنئے تو زانئے کہ ترا چکارگی ایں۔ اگر ٹیب ءِ سر تو اشی زیادہ دیم ءَ روگا ئے، گڑا اے نشان ایں، اشی ءَ تو گپت کت کنئے و آرت کت کنئے۔ مثال بری اے حساب ءَ ما درائیں لچاں چاراں اے پیج ءِ درمیان ءَ۔ تو اے ما اے رنگ ءَ آورتاں۔ نوں دستونکانی واسطہ ہم مارا آ رنگ ءَ اسٹائل بائینگی نہ ایں۔ ایشانی ارزان تریں طریقہ ایش انت کہ ما اے دستونکاناں یک برے درساں یک کالبے دیاں، پدا اگاں یکے سک کسانیں گڑا آئی ءَ را ما مینولی مٹ کت کناں، اے مئے واسطہ گیشتر ٹائم بچارینی۔ ما ادا کائیں لاسٹ ءَ تیوگا ایشاں کنیں سلیکٹ، ہما حساب ءَ ماؤس ءِ کلک شروع ءَ جتگ ءَ پدا لاسٹ ءَ کشاں سلیکٹ کنیں، کنٹرول شفٹ جے، کنٹرول شفٹ جے اے حساب کیت ایں۔ ما ایشاناں انوں اے ٹیم ءَ برز ءَ کہ ما چیز زرتگ اتاں، لچہ آ سلیکٹ نہ آں، تھنا دستونک سلیکٹ آں۔ و تیوگیں پیج ءِ پوری ءَ پیداک آں، ایشاناں ما کمے گراں و کستر کناں۔ مستر مستریں شعر ءِ حساب ءَ تو ایشاناں ٹاہین ئے۔ کمو ادا چہ بیارے، کمو ادا چہ۔ نوں اے چارگ ءِ واسطہ کہ یک شعرے بس لائن ءَ چہ در اتک، در نیتک، کلک مجن، کنٹرول ءِ بٹن ءَ بدار و ماؤس ءِ ویل ءَ چکرین۔ اے حساب ءَ تو شعراناں تیوگا دیست کت کنئے کہ تئی شعر چے حساب ءَ۔ شعر بالکل برابر آں۔ ہمے لائن ءِ تہا آں، ما سمپل ماؤس ءِ کلک ءَ پدا بٹن داشتہ کنٹرول ءِ و اشرا مستر کنیں۔ اے ٹائم ءَ ما کنٹرول داشتہ و ماؤس ءِ ویل ءَ چکرینگ ءَ آں، کسان مزن کنگ ءِ واسطہ۔ تو اے رنگ ءَ ما اے شعراناں ٹہینت۔ انگت ایشاں تو شتریں فارمیٹ ءَ کہ سیٹنگ کنگ لوٹ ئے، نوں چارگیں کہ کجام شعر یک تاکے سرا اتکاں، کجام اتک نہ کن۔ ما مدام سیٹنگ کہ شروع کن ئے، سیٹنگ ترا چہ برزا چہ گرگی جھلا آئیگی، مطلب اولی شعر سیٹ کنان کن تا دومی ءَ بیا، سیمی ءَ بیا، ہمے حسابا دیما آیان کن۔ تو اے مئے کرا یکیں شعر ایں، ادا ہلاس بیگ ایں، ادا نوکیں شعرے شروع ایں، او اے ادا ہلاس بوگ ایں یکیں پیج سرا۔ اے شعر ادا بندات ایں، نو ادا روگ ایں۔ نو اے رنگیں شعر ما چون کنیں کہ ایشی تہنا دو بند ادا پیداک۔ نو ایشی یک چیزے چارگی کہ تو اگاں اے درسینانی درمیان گیپ کم بکنے کہ ما اے جھلے دوئیں بنداں برزا جاگہ دیاں، گڑا اے شعر ءِ کہ ہما شعر بد ڈول بیتیں، شعر ءِ کہ ہما خوبصورتی ایں، فارمیٹ ایں آ پروشی۔ تو ما اے وڑ کناں کہ اے شعر ءَ را اے پیج ءِ تہا درمیان ءَ شروع کناں۔ ما ہوم ءِ بٹن ءَ جناں، یک و دو انٹر جناں، ایشرا درمیان ءَ کاریں۔ ادا اے درمیان ءَ نہ، بلے انچو کہ شما سرپد ئے کہ شر درمیان ءَ آرگ بلوٹ ئے، ہما ٹیم ءَ کہ گرے ایشاں تو پیج ءِ درمیان ءَ آورت کت کنے۔ اے انگت یک انٹری لوٹی، اے حساب ءَ ما اگہ بچارن اے، تو مئے اے شعر ادا چہ شروع ایں و ادا اتکا ہلاس بوتا۔ نوں تو اگاں انٹر بجن ئے ترا اندازہ بی کہ تو یک بندے ادا آرگ لوٹ ئے، تو سے بند ادا و پنچ بند، چار ادا، پنچ ادا۔ ہمے حساب ءَ اے نوکیں شعرے۔ ادا ما ہما پیج ءِ سرا کہ کلک کنے، ماؤس ءِ ویل ءَ چکرنے، ہمائی ءَ زوری تو مزن بی۔ نوں مثال ءَ برے اے شعر ءَ تو کمو، ایشی ءِ ہما کہ پرائی ایں ایشرا کمو کمتر کنگ لوٹے۔ تو ایشرا سلیکٹ کت کنے، ادا کلک کن، پدا شفٹ ءَ بدار، ادا کلک کی بجن، تو ایشی اے نیمگ ءَ چہ کمو کستر بہ بی۔ اے رنگ ءَ تو ایشرا کسان کن۔ نوں ایشی واسطہ اگاں تو اسٹائل بنائینگ لوٹے، ہم اسٹائل بنائینت کت کنے۔ مثال ءَ برے من اے درائیں شعراں کمو کنزینگ لوٹاں۔ تو ما ادا بالکل کائیں لاسٹ ءَ۔ او ایشرا کمے اے نیمگ ءَ کاریں تاکہ درمیان ءَ بہ بی۔ تو اے شعر بوت، ہمے رنگ ءَ ما باقی شعراں سیٹ کنیں۔ اچھا، ایشانی ما سیٹنگ ہلاس کت، ما ایشرا کسان کنیں، چاریں کہ مئے شعر چطور پیداکاں۔ اے رنگ ما ایشان دیست کت کنیں کہ ادا چہ مئے کرا لچہ بندات بوگاں، پدا مئے کرا دستونکاں۔ نوں انچو کہ ادا ما یک پیجے سرا لچہ لکھتا، او درمیان ءَ نوں مارا پیجے لوٹی کہ ادا ما ایشی جاگہ، مطلب اے دستونک کہ ہمدا شروع بوگا ایں، ایشی ءَ چہ پیسر ما یک خالی پیجے لوٹاں۔ ادا، مطلب اے دستونک و اے لچہ ءِ ہلاسی ءِ درمیان ءَ خالی ایں پیجے بی، دانکہ ما دستونک نبشتہ کت بکنیں۔ تو ما اے پیج ءِ تہا باں، ایشی ءِ آخر ءَ کلک کنیں ادا، اے تئی لے آؤٹ ایں، ادا بریک، پیج بریک یا کنٹرول انٹر۔ نوں پیج بریک کہ ما کو، مئے ادا ما جہل بکناں بچارنے، مئے کرا اے پیج مارا خالی رستا۔ اے پیج ایں، اے پیج درمیان خالی ایں، پدا چدا دستونک بندات ایں۔ اچھا، ادا کہ ما اتکگ نوں ایشی یک مارجن کہ ادا سیٹ ایں، مارا ایشی مارجن برگی ایں شروع ءَ۔ ما ادا کنیں انٹر او درمیان ءَ کائیں، ادا لکھیں دستونک۔ کم مستر کناں، اشارہ کنیں۔ اے حساب ءَ۔ ادا چہ مئے دستونک شروع۔ من یک بر پدا ایشی بچاراں، کسانے بکناں۔ مئے کرا لچہ، درائیں لچہ کہاں، دستونک، پدا درائیں دستونک کہاں، و ہمے حساب ءَ کتاب ہلاس ایں۔ نوں ایشی ءِ طریقہ و کار کہ ما ایشی ءِ لڑ ءَ چون جوڑ کناں۔ اچھا، لڑ ءِ پیسرا ما چارتگا کہ لڑ ءِ واسطہ ما ہیڈنگ 1 استعمال کتگا۔ نوں ایشیں کہ ہیڈنگ 1 ما ادا ہم کارمرز کت کنیں، بلے اے رندی ما کوشش کناں کہ ما ہیڈنگ 1 و ہیڈنگ 2 دوئیناں بزوراں۔ نوں بلے ما اے لوٹاں کہ مئے بنائینتگیں ڈیزائن ہیڈنگ 1 ءَ را اسائن بہ بی۔ مطلب تو اشارہ اگر ڈائریکٹ ہیڈنگ مثال ءَ ما برواں سپر آجوئی ءِ چاریں، اشارہ ما برواں نوں ہیڈنگ 2 ءَ بدیاں، تو ایشی ڈیزائن مٹ بی۔ من نہ لوٹاں کہ ما ایشی ڈیزائن ءَ مٹ بکناں، بلکیں ہمے بہ بیت، بلے اے ہیڈنگ جوڑ بہ بی۔ ہیڈنگ ءِ جوڑ بوگ ءِ مستریں فائدہ ایش انت کہ تئی لڑ آٹومیٹکلی پدا بنیت۔ تو ما دو ہیڈنگ جوڑ کنگا ہاں۔ یکے مئے کرا لچہانی ہیڈنگ ایں، پدا یک جھلا لچہ کاہاں، مطلب مین ہیڈنگ لچہ ایں، او لچہ ءِ چیرا درائیں لچہ بیاہاں۔ پدا دومی ہیڈنگ مئے کرا بیتیں دستونک، او دستونک ءِ چیرا درائیں دستونک بیاہنتیں۔ تو اے دستونک و آ لچہ مئے کرا ہیڈنگ 1 باں و باقی درائیں کہ دستونک ایں مئے کرا ہیڈنگ 2 ءِ چیرا کاینتیں۔ طریقہ اے وڑ بیتیں کہ ما اے لچہ کناں سلیکٹ، اشارہ اسٹائل دیاں، مثال ءَ بر ما اشارہ کو بولڈ، اشارہ ما دیاں فونٹ ءِ حساب ءَ، فونٹ مزن کو ایشی ءِ، اے ڈیزائن ءَ دیاں لچہ ءِ۔ او ہیڈنگ 1 ءِ سرا رائٹ کلک کنگی، Update heading 1 to match selection۔ بزاں ہما سلیکشن کہ ما ادا کتا، لچہ کہ ما سلیکٹ کتا، بولڈ کتا، فونٹ ءَ را مٹ کتا، اشارہ ما ڈائریکٹ ہیڈنگ 1 ءَ را اسائن کنگ لوٹاں۔ تو ایشی ما کنیں کلک۔ اچھا، نوں ما ایشی رائٹ کلک کنیں، رئیں موڈیفائی ءَ۔ موڈیفائی توکا بس اے مارا لیٹن ءَ چہ کمپلیکس کنگی ایں، اوکے کنگی ایں۔ نوں ادا ما نوٹ بکناں، مئے کرا لچہ 1 ہیڈنگ 1 ءَ جوڑ بوتا۔ او ہمے حساب ءَ ما رواں دستونک ءَ زوراں، دستونک مئے کرا ہم یک ہیڈنگ 1 ءَ۔ دستونک ءَ ما کنیں سلیکٹ، اشارہ ہم ما ہیڈنگ 1 ءَ دیں۔ نوں اگاں ما ادا برواں ویو ءِ توکا او بیاہاں نیویگیشن پین ءَ، تو مئے کرا ہیڈنگز ما بچاراں، دو ہیڈنگز جوڑ ایں، یکے مئے کرا لچہ ایں و دومی مئے کرا دستونک ایں۔ انوں لچہ و دستونک ءِ چیرا دگہ ہچ شو بوگا نہ ایں، بلے ما یک کارے کت کنیں، آ ایش ایں کہ نوں لچہ ءِ چیرا اولی لچہ چی ایں؟ اولی لچہ ایش ایں سپر آجوئی ءِ چاریں۔ ما ایشی ءَ اسپیس دیاں، ایشی ءَ کناں سلیکٹ۔ ایشی ءَ زوریں او ہیڈنگ 2 ءَ رائٹ کلک کنیں، اپڈیٹ، اے دیگی ہیڈنگ 2 ءَ را۔ تو ایشی ءَ رائٹ کلک، موڈیفائی، لیٹن ءَ چہ اشارہ کنیں کمپلیکس، اشارہ کنیں اوکے۔ نوں یک چیزے نوٹ بکنیں، لچہ ءِ چیرا اولی چیز اتک سپر آجوئی ءِ چاریں۔ نوں ہمے حساب ءَ ما رویں وتی دومی لچہ سلیکٹ کنیں ودار، او اشارہ ہیڈنگ 2 ءَ دئیں۔ تو لچہ ءِ چیرا اے دومی اے اتک۔ نوں ما مثال ءَ برے ساربان ایں۔ ساربان ءَ را اگاں ما ادا ٹائٹل دیگ بلوٹاں، ٹائٹل ساربان ءِ جند ایں۔ ہیڈنگ 2، اے ساربان ءَ را اسائن بو۔ نوں منارا مرگی توار پر کنت، اے ہم مئے کرا ہیڈنگ اے۔ اولی ہما ٹائٹل ءَ زورن و آرا ہیڈنگ 2 ءَ اسائن کنن کنیں۔ ہمے رنگ ءَ مئے کرا اے بوتن لچہ۔ نوں کہ ما کلک کنان بکناں، مارا ہما لچہ ءِ جند ءِ سرا بارتیں۔ ساربان، ایش، ایش، دستونک۔ اچھا، نوں وھدے ما دستونک ءَ کائیں، دستونک ءَ را کہ ما ہیڈنگ 2 اسائن کنیں، نوں ادا کمے کار بنتیں ہراب۔ آ چوشیں کہ ہیڈنگ 2 کہ ما ٹہینتا، ہیڈنگ 2 ما لچھانی حساب ءَ ٹہینتا۔ نوں یکیں وھد ءَ یا تو اے دستونکانی حساب ءَ ٹہی یا و لچھانی حساب ءَ، بلے مارا ہیڈنگ 2 دوئینانی واسطہ لوٹی۔ نوں اے کار ءَ را ما ادا سلامت رنگے ءَ کت نہ کنیں، ایشرا ما کنیں جگاڑ۔ آ ایشیں کہ ما ادا ہیڈنگ 2 ءَ کہ کلک کنیں، بس مارا اے ادا آرگی ایں او اے آرگی ایں، اے شعر ءِ برابری ءَ کنٹرول شفٹ جے جنگی ایں۔ ہمے حساب ءَ ادا ما کائیں، ہیڈنگ 2 ءَ کلک کنیں۔ شعر ءِ رنگ مارا پروشگی نہ، پمیشکا ما ایشرا اے حساب ءَ کنیں۔ اے کمو ٹیم بابا، بلے مئے لڑے ٹائم ءَ بچارینی۔ کنٹرول شفٹ جے۔ اگاں گیشیں مارا اے حساب ءَ آرگی۔ اے رنگ ءَ ایشرا ما شر کنیں۔ او ادا کائیں ہیڈنگ 2، ایشرا ما ادا کشیں، ایشی ادا کاریں، کنٹرول شفٹ جے، اے شعریں ہیڈنگ 2، ادا کائیں، ایشی ءَ برابری کاریں، کنٹرول شفٹ جے۔ تو اے مئے کرا، اے حسابا مئے کرا ادا ما بچاراں لچہ ایں، او لچہ، لچہ چیرا درائیں لچہ پیداکاں، دستونکیں، او دستونک چیرا درائیں دستونک پیداکاں۔ اچھا، نوں اے درستیناں کہ ما ٹہینتے رنگا مارا ایشی آرگی لڑ۔ نوں اے گپا ما سرپدیں کہ لڑ کجا کیت ایں۔ ادا مارا نوکیں پیج انٹر کنگی اے میانا، او نوکیں پیج انٹر کنیں طریقہ کنٹرول بٹن دارے، انٹر جنے، اے مئے کرا نوکیں پیج کیت۔ لچہ ادا شت، اے مئے کرا نوکیں پیج ایں۔ ادا مارا روگی ایں، اے پیسرا کار بوتگا ریفرنسز، مارا انسرٹ ٹیبل آف کنٹینٹس۔ ادا مارا ڈائریکٹ زورگی نہ، مارا روگی کسٹم ٹیبل آف کنٹینٹس آ۔ نوں یک چیزے مارا ادا نوٹ کنگی کہ مئے ہیڈنگ یکے و ادا مارا زورگی فارمل طریقہ، دومی انو ہیڈنگ 1، ہیڈنگ 2، ہیڈنگ 3 پیداک۔ مئے کرا دو ہیڈنگ آں، لچہ، لچہ چیرا درائیں لچہ، پدا دستونک، دستونک چیرا درائیں دستونک۔ تو مئے کرا لیول 3 نیا لیول 2 آں۔ مطلب مین ہیڈنگ کیت ایں دستونک کہ آئی چیرا درائیں دستونک بنت ایں، لچہ، لچہ چیرا درائیں لچہ بنت ایں۔ باقی ایشی نارمل سیٹنگ آں، شر آں، ایشی ما کنیں اوکے۔ اچھا، اے بالکل ہما حساب ایں کہ اے پیسری رنگ آتکا، ما ایشی ءَ ادا چہ ادا کنیں سلیکٹ، ہوم ءِ تہا رویں، ایشی ءَ کنیں رائٹ ءَ۔ تو ادا برز برز ءَ مئے کرا آپشن بی، ما ادا کلک کنیں، بچا کائیں، ادا ما لکھیں لڑ، او ایشرا کمے مستر کت کنیں۔ تو اے لڑ ادا چہ لچہ، لچہ چیرا درائیں لچہ پیداکاں، دستونک، دستونک چیرا درائیں دستونک پیداکاں۔ نوں پدا ہما گپ ایں کہ اگر تو نوکیں دستونکے ایڈ کنے، داں صرف ترا ادا رائٹ کلک کنگی، نوں پدا اپڈیٹ فیلڈ کنگی کہ فیلڈ اگاں اپڈیٹ کنے تو آئی پیج نمبر ءَ مٹ کنت۔ اچھا، اے رنگ ءَ ما وتی لچہ و دستونکانی آٹومیٹک لڑا جوڑ کت کنیں و ما کتاب ءَ یک برے کسان بکنیں، بچاریں کہ واقعی مئے کرا برابر پیداکیں۔ اگاں چیزے سیٹ نہ انت تو داں ادا تو کلک کت کنے، دستونک چیزے درمیان آرگی آورت کتے کنے۔ اے حساب ءَ مئے اے کتاب بیتیں تیار۔ گڈی ایش انت کہ اے مارا پیج نمبر دیگی، تو پیج نمبر جالا دیگی، اے برزا ہما جاگہ مکنیں ڈبل کلک، مارا page number, bottom of the page, او ادا ما ایشرا جالا پیج نمبر دیں۔ بوت کن اے برزا برتے مئے پیج نمبر، مئے ڈیٹا کمو بسوری، ما ایشرا کمے جہلتر کاریں۔ ایشی کہ ما کلک کناں، اے مئے کرا نارمل بیت۔ ما 0.5 یل داتا تو ما ایشرا 0 ءِ سرا کاریں تاکہ اے بالکل ادا بیتیں، یا کہ 0.1۔ مطلب اے لائن 0.5 ءِ سرا بہ بیتیں۔ تو ادا ما ڈبل کلک کنیں، ما یک برے پدا شک کسان کنیں، چاریں کہ واقعی مئے شعر ہما وڑا سیٹ ایں۔ شعر برابر۔ او اشارا ما ادا رویں فائل ءِ تہا، ایکسپورٹ یا سیو ایز PDF یا ایکسپورٹ کنے۔ ایکسپورٹ مئے کرا کیتیں PDF ءِ آپشن۔ ما اشارا بریں ڈیسک ٹاپ ءِ سرا۔ نامے دینی مثال ءِ برا امیر دوست PDF ایں، اشارا ما کنیں پبلش۔ اچھا، اشارا کہ ما پبلش کت، ما رویں ڈیسک ٹاپ ءِ سرا، اے مئے کرا ما PDF، اشی ما PDF پچ کناں، اے مئے کرا کتاب ایں، او مئے کرا اے رنگا بیتیں۔ باقی مرچیگیں واسطہ ہمینکس۔ ما یک چیزے کہ ادا زیادہ نہ چارت، آئی پیج نمبر ات کہ مارا ڈیٹیل ءَ چارگی ایں کہ مارا پرچا کہ کتاب ءِ اولی تاک ءَ ادا پیج نمبر نہ لگی۔ اے تئی کہ لڑ ایں، لڑ ءَ ہم پیج نمبر نہ لگی۔ دستونکیں مطلب لچہ ایں، ادا چہ پیج نمبر بندات بیت۔ تو اے کارا چطور کناں؟ ایشی واسطہ ہمراہ بہ بے، دیمتری ویڈیو ما اشارا کلیئر کناں کہ پیج نمبر ہر پیج ءِ سرا الگ چون بیتیں، اگاں دو پیج ءِ سرا تو دیگی نہ ایں، دگہ پیج ءِ سرا دیگی ایں۔ تو ایشی طریقہ، ایشی واسطہ مارا لے آؤٹ ءِ توکا ادا بریک ءِ تہا مارا سیکشن بریک وانگی، نیکسٹ پیج بریک کہ مئے دیمتری کارانی تہا گونا۔ فی الحال ہمینکس، سلامت باتے، زندگ باتے۔